السلام عليكم. الوغ اليوم ان شاء الله غنشوفوا درس جديد في بالنسبه لو بروغرام ديال لو تريزور دو مو سي او 1 دوزيام اني دو لونسينيومون بريمير. الوغ غنشوفوا vivre ensemble, je respecte les autres, احترم الاخرين. الوغ لا باج 123 صفحه 123 على المانيوال سي لينيتي 5 داكوغ الوحده الخامسه. الوغ ندوزو نبداو ان شاء الله مباشره. الوغ بسم الله اون كومونس. عندي هنايا j'observe et je réponds. الوغ لا بروميير شوز اللي كندير هنا عندي ثلاثه ديال لي زيليستراسيون ولا ثلاثه ديال لي فوتو ولا ثلاثه ديال هاد الصور هنايا غنحاول نلاحظهم ونشوف التصرفات ديال هاد الوليدات اللي عندي هنايا. نشوف الدوزيام إليستراسيون هنايا ولا الدوزيام ايماج ونشوف اشنو كيوقع. نشوف مزيان نحاول نحلل بطريقه اللي هي ونشوف لا تروازيام ايماج اوسي شنو عندي. داكوغ من بعد لوبسيرفاسيون كندوزو ان شاء الله مباشره الاجابه. الوغ بالنسبه للسؤال الاول كيقول لي كوفون عندي ا j'observe les images. غندوزو لبي عندي كوفون لي زونفون دون لا بروميير ايماج. اش كيديروا الوليدات في الصوره الاولى. الوغ هنا عندي بي. داكوغ هذه هي الصوره الاولى. غوغاردي هنايا لاحظوا مزيان. الوغ لي زونفون نحاولوا نديروا الاجابه. الوغ لي زونفون ديال ليماج هذه نيميرو 1 دون لا بروميير ايماج دون la première image font des bêtises. هذه B bêtises font des bêtises. D'accord, font des bêtises. Crient, dérange aussi leurs frères. dérange يجازوا الأخ ديالهم. يلا ما واش تخرج. dérange leur frère. très bien. alors كنتمنى الكتابه تكون واضحه. alors les enfants de la première image font des bêtises, crient. هذه لو i crie dérange leur frère. alors ندوزو لسي. alors نشوفوا السي السؤال اللي عطاونا اللي طرحوا لنا que fait l'enfant dans la deuxième image. ها هي la deuxième image اش كيدير. alors l'enfant dans la deuxième image alors il joue de la batterie. il joue de la batterie pendant la nuit. très bien. ندوزو للدي. D. Quel est le comportement de la fille dans la troisième image. alors نلاحظوا هاد لا بتيت في راه غير من نشوفها من هذا غنعرفوا التصرف اللي كدير. داكوغ alors غادي نجاوبوا elle observe secrètement ce qui se passe dehors. Dedans, pardon. Alors, il observe secrètement ce qui se passe dedans. Elle épie les autres. On peut dire elle épie les autres. alors ملي كنقولوا elle épie les autres ça veut dire تتجسس على الآخرين. داكوغ alors هنايا هادو هما لا كيستيون ديال جو ريبون. درنا جو ريبون. alors هنايا كنتمنى يكون واضح. غندوزو جو دون مون افي نعطي الرأي ديالي. alors جو دون مون افي اشنو عندي
On dit, que penses-tu du comportement de ces enfants? Alors, شنو كتظن في هذا le comportement ديال هاد les enfants هادو؟ شنو نقدروا على نقولوا على هاد les comportements؟ Alors, je pense. Alors, numéro 1, je pense que le comportement de ces enfants est inapproprié et qu'il ne respecte pas les autres. Alors غير لائق ولا يحترمون الآخرين. Il ne respecte pas les autres. هذا بالنسبة للنيميرو 1. Alors كنتمنى يكون واضح. Alors ندوزو النيميرو 2. ندوزو la question 2. نشوفوا واش كيقول لنا السؤال. Si tu interviens dans chaque cas, qu'est-ce que tu vas dire? Si tu interviens dans chaque cas, qu'est-ce que tu vas dire? الو كل واحد غنقول اشنو اللي غادي نقول عليه. الو غادي ندير الاول هنايا ندير الاولى. الو votre frère ne doit pas être dérangé. Alors votre frère ne doit pas être dérangé. Ne doit pas être dérangé et vous devez le respecter. Et vous devez le respecter. Très bien. غندوز numéro 2 هذيك الثانية. اشنو غنقول لها؟ غنقول لهم nous ne devons pas faire nous ne devons pas faire de bruit fort. Nous ne devons pas faire de bruit fort et ne pas déranger ceux qui nous entourent. Surtout la nuit. بالخصوص la nuit. Alors ندوزو لا كيسيون نيميرو ماشي لا كيسيون الثالث. اش غنقول ليها هاد الاخيره؟ شنو غنقول لهاد البنيته؟ nous devons respecter la vie privée des autres et ne pas les fouiller ni enquêter. يعني ما نبحثوش وراهم ونقلبوا نتجسسوا باش نعرفوا المسائل اللي خاصه بهم. الوغ كل واحد عنده حياته الخاصه فما كاينلاش ندخلوا في لي زوتر. نيميرو 3 quel conseil donneras-tu à chacun d'eux? الوغ اشنا هما النصائح اللي غنعطي لكل واحد فيهم. الوغ غندير نصائح نيميرو 3 مجموعه في واحد البلاصه باش تجي اسهل. الوغ جيكري نيميرو 3. الوغ غندير النصيحه الاولى، ندير النصيحه الثانيه وندير النصيحه الثالث. الوغ بالنسبه الاول غنقول ليه vous devez ou bien tu dois. Alors vous devez jouer dans les zones distinguées ou bien distinguées pour jouer et ne pas
déranger les autres. Les autres. Très bien. هاد الثانية شنو غادي نقول ليه؟ Nous ou bien tu ne devrions pas faire de bruit par respect pour les autres. Très bien. Nous ne devrions pas faire de bruit par respect pour les autres. La dernière, alors la vie privée d'autrui doit être respectée. Très bien. Alors هادو هما النصائح اللي غنقدروا نقدموا ليهم وندوزو نشوفوا je retiens. Alors je retiens عندنا je dois respecter les autres خصني نحترم الآخرين. je joue dans des endroits réservés au jeu كنلعب في أماكن خاصة مخصصينها réservés au jeu et je veille à ce que je ne dérange personne. نحرص على أنني ما نزعجش حتى شي واحد. Je ne fais pas trop de bruit autour de moi. ما نديرش بزاف ديال الصداع autour de moi على autour de moi. Je respecte l'intimité des autres. نحترم الخصوصية ديال الآخر. الوغ هنا نكونوا نهينا لا لوسون ديالنا. نتمنى ان شاء الله نكون فدتكم وما تنساوش تدعمونا بلي لايك ديالكم والتعليق ديالكم وتشاركوا لا فيديو مع الاصدقاء ديالكم والى اللقاء في درس قادم بحول الله.